اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون. يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه
يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. मैं उठ गया तो फिर बहुत मारूंगा. आवाज बंद कर लो अपनी, आवाज बंद कर लो अपनी. शाबाश. أعوذ بالله من الشيطان الرجيم. मैं क्यों चुप कर जाऊं? तकलीफ होती है कुरान से? चुप कर दे. तकलीफ होती है कुरान से? सुनाई नहीं दे रहा. कुरान से तकलीफ होती है तुम्हें? नहीं सुना जा रहा. नहीं सुना जा रहा. इंशाल्लाह सुना जाएगा अल्लाह के फजल से इंशाल्लाह. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يكاد البرق يخطف أبصارهم يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا
ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم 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 إن الله على كل شيء قدير. कुछ नहीं होता, कुछ नहीं होता, बैठे क्यों डरना है? अल्लाह को डरना चाहिए ना, इन्हें खबीसा को डरना, बच्ची को डर रहे हो? वाह भाई, أعوذ بالله من الشيطان الرجيم يكاد البرق يخطف أبصارهم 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 يكاد البرق يخطف أبصارهم أبصارهم يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم وإذ استسقى موسى لقومه فقل اضرب بعصاك الحجر وإذ استسقى موسى لقومه فقل اضرب بعصاك الحجر. हाथ उठा लें इनके, हाथ उठाएं, कानों से हाथ पीछे करें इनके, खींच के पीछे करें. وإذ استسقى موسى لقومه فقل اضرب بعصاك الحجر بعصاك الحجر بعصاك الحجر فانفجرت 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 منه 12 عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. أعوذ بالله من الشيطان الرجيم. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين تسر الناظرين تسر الناظرين تسر الناظرين تسر الناظرين. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. أعوذ بالله من الشيطان الرجيم. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا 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 حسدا. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا حسدا. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا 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 حسدا. اللهم عليك بالحاسدين
والساحرين والعائنين. اللهم عليك بالحاسدين. اللهم عليك بالحسد والعين والسحر. नहीं बैठे बैठे आपने बाहर नहीं जाना। पानी मंगवा लेते हैं बाहर से। आपने बाहर नहीं जाना यहाँ से। اللهم عليك بالحسد والعين والسحر. اللهم عليك بالحسد والعين والسحر. اللهم عليك بالحسد والعين والسحر. اللهم عليك بالحاسدين والساحرين. أعوذ بالله من الشيطان الرجيم. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا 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 حسدا. आंखें बंद रखें, दूसरे लोग आंखें बंद रखें, एक दूसरे की तरफ ना देखें, जिसकी वजह से आंखें बंद रखें। बाजी बाहर नहीं जाना, आपने बाहर नहीं जाना, बाहर नहीं जाने देना। ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا حسدا حسدا. या अल्लाह जो हासिल है अल्लाह उनको बातिल कर। या अल्लाह जो साहिर है अल्लाह उसको बातिल कर। या अल्लाह जो आइन है अल्लाह जो नजरें लगाने वाले हैं अल्लाह उनकी नजरों को बातिल कर। اللهم عليك بالحسد والعين والسحر. اللهم عليك بالحسد والعين والسحر. اللهم عليك بالحسد والعين والسحر. ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض. للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبن واسألوا الله من فضله إن الله كان بكل شيء عليما. إن الله كان بكل شيء عليما. أعوذ بالله من الشيطان الرجيم. أم يحسدون الناس على ما آتاهم الله على ما آتاهم الله على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما وآتيناهم ملكا عظيما. أم يحسدون الناس على ما آتاهم الله على ما آتاهم الله على ما آتاهم الله على ما آتاهم الله من فضله على ما آتاهم الله من فضله على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض. للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبوا واسألوا الله من فضله إن الله كان واسألوا الله من فضله واسألوا الله من فضله واسألوا الله من فضله إن الله كان بكل شيء عليما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم يحسدون الناس أم يحسدون الناس. اللهم عليك بالحاسد إذا حسد. اللهم عليك بالحاسد والساحر والعائن والكاهن. اللهم عليك بالحاسد. اللهم عليك بالحسد والعين والسحر. اللهم عليك بالحسد والعين والسحر.
اللهم عليك بالحسد والعين والسحر، اللهم عليك بالحسد والعين والسحر. فلا تعجبك أموالهم ولا أولادهم، إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا وتزهق أنفسهم وهم كافرون. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء، إن الحكم إلا لله، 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 إن الحكم إلا لله. وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء، إن الحكم إلا لله، إن الحكم إلا لله، عليه توكلت وعليه فليتوكل المتوكلون. أعوذ بالله من الشيطان الرجيم. واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون، ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. أعوذ بالله من الشيطان الرجيم. واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا أنفسهم، في الذين ظلموا إنهم مغرقون. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد جعلنا في السماء بروجا وزيناها للناظرين وحفظناها من كل شيطان رجيم إلا من استرق السمع فأتبعه شهاب مبين، إلا من استرق السمع فأتبعه شهاب مبين، إلا من استرق السمع فأتبعه شهاب مبين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى، ورزق ربك خير وأبقى، ورزق ربك خير وأبقى، ورزق ربك خير وأبقى. أعوذ بالله من الشيطان الرجيم. فنظر نظرة في النجوم فقال إني سقيم فتولوا عنه مدبرين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سيقول المخلفون إذا انطلقتم إلى مغانم لتأخذوها ذرونا نتبعكم يريدون أن يبدلوا كلام الله، يريدون أن يبدلوا كلام الله، كلام الله، يريدون أن يبدلوا كلام الله، يريدون أن يبدلوا كلام الله. قل لن تتبعونا كذلكم قال الله من قبل فسيقولون بل تحسدوننا بل كانوا لا يفقهون إلا قليلا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. मर्द हज़रात अपने मैदे के ऊपर और ख़वातीन अपने रहम पे हाथ रखेंगी। दायां हाथ, दायां हाथ रखें, शाबाश। आंखें बंद रखनी है। आंखें बंद करवाने का सिर्फ एक ही मकसद है कि आपकी तवज्जो इधर से उधर ना हो। ये कोई इलाज का हिस्सा नहीं है कि कहीं लोग ये समझ लें कि जी ये इलाज का हिस्सा है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम।
الذين آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله الذين آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله إن الله بكل شيء عليم إن الله بكل شيء عليم الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج أعوذ بالله من الشيطان الرجيم إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت وما تدري نفس بأي أرض تموت وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير أعوذ بالله من الشيطان الرجيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه اللهم عليك بالسحر التفريق بين الزوجين اللهم أبطل السحر الطلاق اللهم أبطل السحر المحبة اللهم أبطل المس العاشق اللهم أبطل السحر المس العاشق اللهم أبطل الجن العاشق سكن في الرحم اللهم أبطل الجن العاشق سكن في الرحم إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير أعوذ بالله من الشيطان الرجيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا أعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير. أعوذ بالله من الشيطان الرجيم إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى بن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين. اللهم أبطل الجن العاشق الساحر الزان. اللهم أبطل الجن العاشق، اللهم أبطل المس العاشق، اللهم أبطل الجن العاشق الساحر. اللهم क्यों चुप कर जाओ? तकलीफ होती है तो सुनो। तुम्हें किसने कहा कि आगे इनको हैं? तुम्हें किसने कहा कि आगे इनको तंग करो? नहीं अभी पढ़ना है। अभी तो थोड़ा जान लेके छोड़ूंगा इंशाअल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين. بسم الله الرحمن الرحيم وإذ صرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين. قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى مصدقا لما بين يديه يهدي إلى الحق وإلى طريق مستقيم. يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب أليم. ومن لا يجب داعي الله فليس بمعجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا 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 لا تنفذون إلا بسلطان. فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران. فبأي آلاء ربكما تكذبان. أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم عليك باليهود. اللهم عليك باليهود. اللهم عليك باليهود والنصارى. اللهم عليك باليهود. اللهم عليك باليهود. اللهم عليك بأعدائهم أجمعين. اللهم عليك بأعدائهم أجمعين. اللهم عليك بالنصارى والصليبيين والبوذيين. اللهم عليك بالنصارى والصليبيين والبوذيين. اللهم عليك بالنصارى والصليبيين والبوذيين. اللهم عليك بأعدائهم أجمعين. اللهم عليك بأعدائهم أجمعين. اللهم عليك بأعدائهم أجمعين. اللهم عليك بالنصارى. اللهم عليك بالنصارى.
اللهم ابطل السحر الجديد یا اللہ جو جادو نیا کیا گیا اللہ اس کو باطل کر सांस नहीं आ रहा دعا کے لیے ہاتھ اٹھائیں سب انشاءاللہ دعا کے لیے ہاتھ اٹھائیں دعا تو کریں گے ساتھ کے نہیں دعا تو کریں گے نہیں انشاءاللہ ہاں اب یہ نہیں کہنا کہ دعا کرنا بھی بند کر دے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ اللهم لك الحمد كله دقه وجله اللهم لك الحمد يا من توحدت بالملكوت والجبروت آمین اونچی آواز میں کہیں سب اللهم عليك باليهود والنصارى آمین تگڑی ہونی چاہیے اونچی آواز میں کہیں اللهم عليك باليهود والنصارى اللهم عليك باليهود والنصارى والصليبيين والبوذيين اللهم ابطل السحر الجنون والوسوسة والقهر اللهم ابطل السحر الجنون والوسوسة والقهر یا اللہ پاگل بن کے جادو کو باطل کر یا اللہ پاگل بن کے جادو کو باطل کر یا اللہ پاگل کرنے والے جادو کو باطل کر یا اللہ جو حاسد ہے اللہ ان کے حسد سے محفوظ ہو یا اللہ جو جادوگر ہے اللہ ان کے جادو سے محفوظ ہو یا اللہ جو رحم پر جادو ہے اللہ اس سے محفوظ ہو یا اللہ جو رحم پر جادو ہے اللہ اس سے محفوظ ہو اللہم حل کل عقد الرحم یا اللہ جو رحم کی گرہ ہیں اللہ ان گرہ کو کھول دے اللہم ابطل السحر الارحام یا اللہ جو رحم کی گرہ ہیں اللہ ان گرہ کو کھول دے یا اللہ جو سر کے اندر گرہ ہیں اللہ ان گرہ کو کھول دے یا اللہ جو سر کے اندر گرہ ہیں اللہ ان کو کھول دے یا اللہ جو سر کے اندر گرہ ہیں اللہ ان کو کھول دے یا اللہ جو سر کے اندر گرہ ہیں اللہ ان گرہ کو کھول دے یا اللہ جو دل کے اوپر گرہ ہیں اللہ ان گرہ کو کھول دے یا اللہ جو عاشق جن ہیں اللہ ان سے محفوظ فرما یا اللہ جو عاشق جنات ہیں اللہ ان سے محفوظ فرما یا اللہ جو عاشق جن ہیں اللہ ان سے محفوظ فرما یا اللہ جو عاشق جن ہیں اللہ ان سے محفوظ فرما یا اللہ جو عاشق جن ہیں اللہ ان سے محفوظ فرما یا اللہ جو حاسد جن ہیں اللہ ان سے محفوظ فرما یا اللہ جو حسد کرنے والے ہیں اللہ ان سے محفوظ فرما یا اللہ جو حاسد ہیں اللہ ان سے محفوظ فرما یا اللہ جو جادو نیا کیا گیا اللہ اس سے محفوظ فرما یا اللہ جو پرانا ہے اللہ اس سے محفوظ فرما یا اللہ جو پرانا جادو ہے اللہ اس سے محفوظ فرما یا اللہ جو پرانا جادو ہے اللہ اس سے محفوظ فرما یا رب العالمین جو بھی دعا ہم کر رہے ہیں اللہ ہماری دعاؤں کو قبول فرما یا اللہ جو میاں بیوی کے درمیان طلاق کا جادو ہے اللہ اس سے محفوظ فرما یا اللہ جو میاں بیوی کے درمیان عداوت کا جادو ہے اللہ اس سے محفوظ فرما یا اللہ جو سحر و تفریق ہے یا اللہ جدائی ڈالنے والا جادو ہے اللہ اس سے محفوظ فرما اللهم ابطل السحر الجنون اللهم ابطل السحر التفریق اللهم ابطل السحر التفریق یا اللہ جو طلاق کا جادو ہے اللہ اسے محفوظ فرما یا اللہ جو ستارہ پرست جنات کا جادو ہے اللہ ان سے محفوظ فرما یا اللہ جو چاند گرہن کا جادو ہے اللہ اسے محفوظ فرما یا اللہ سورج گرہن کے جادو سے محفوظ فرما یا اللہ جو جادو کھلایا گیا اللہ اسے محفوظ فرما پلایا گیا اللہ اسے محفوظ فرما یا اللہ گھروں کے اندر رکھا گیا اللہ اسے محفوظ فرما نیا رکھا گیا اللہ اسے بھی محفوظ فرما یا اللہ جو پانی کی ٹینکی کے اندر جادو رکھا گیا اللہ اسے محفوظ فرما یا اللہ جو پانی کی ٹینکی کے اندر جادو رکھا گیا اللہ اسے محفوظ فرما یا اللہ جو یا اللہ جو پانی کی ٹینکی کے اندر جادو رکھا گیا اللہ اسے محفوظ فرما یا اللہ جو گھر کے دروازے دہلیز کے اندر رکھا گیا جادو اللہ اس سے محفوظ فرما یا اللہ جو دہلیز کے اندر رکھا گیا جادو اللہ سے محفوظ فرما یا اللہ جو دہلیز کے اندر گھر کی بالکل مین گھر کے دروازے کے اوپر رکھا گیا جادو سے اللہ سے محفوظ فرما نکالوں میں انشاءاللہ دے ادھر ہی رکھا تو نے خبیث ادھر ہی رکھا ملعون تم اچھا خبیث تیرا نام ہے میں نے تیرا نام لیا ہے تو خبیث ہے ملعون ہے اللہ کا دشمن ہے اللہ کے بندوں کا دشمن ہے تو اللہم علیک بالیہود اللہم علیک بالنصارى اللہم علیک بالنصارى اللہم علیک باعدائهم اجمعین اللہم علیک بالیہود اللہم ابطل السحر الجنون یا اللہ پاگل بن کے جادو سے محفوظ ہو یا اللہ پاگل بن کے جادو کی گرہ کو کھول یا اللہ جو دماغ میں گرے لگی اللہ ان گروں کو کھول یا اللہ جو سر پہ گرے ہیں اللہ کو کھول یا اللہ جو دل پر گرے ہیں اللہ ان کو کھول یا اللہ جو جسم کے اندر گرے ہیں اللہ ان کو کھول یا اللہ جو رحم کے اندر ہیں اللہ ان کو کھول یا اللہ جو معدے کے اندر گرے ہیں اللہ ان کو کھول یا اللہ جو معدے کے اندر گرے ہیں اللہ ان کو کھول
یا اللہ جو ٹانگوں میں گرے لگائی گئے اللہ ان کو کھول، یا اللہ جو ٹانگوں میں گرے ہیں اللہ ان کو کھول، یا اللہ جو ٹانگوں میں گرے لگائی گئی عاشق جن اللہ ان کو کھول. اللہم ابطل السحر العاشق، اللہم ابطل المس العاشق، اللہم ابطل المس العاشق، اللہم حل كل عقد العاشق، اللہم حل كل عقد العاشق، اللہم حل كل عقد العاشق، عقد العاشق. یا اللہ جو میاں بیوی کے درمیان جدائی کا جادو ہے اللہ اسے محفوظ فرما. یا اللہ جو میاں بیوی کے درمیان جدائی کا جادو ہے اللہ اسے محفوظ فرما. یا اللہ جو میاں بیوی کے درمیان جدائی کا جادو ہے اللہ اسے محفوظ فرما. یا اللہ سحر الطلاق سے محفوظ فرما. یا اللہ عداوت کے جادو سے محفوظ فرما، عداوت کے جادو سے محفوظ فرما. یا اللہ عداوت کے جادو سے محفوظ فرما. یا اللہ عداوت کے جادو سے محفوظ فرما. یا اللہ بغض کے جادو سے محفوظ فرما، حسد والے عمل سے محفوظ فرما. یا اللہ حسد والے عمل سے محفوظ فرما. یا اللہ حاسدین سے محفوظ فرما. یا اللہ حاسدین سے محفوظ فرما. یا اللہ حاسدین سے محفوظ فرما. یا اللہ جو کاروباری معاملات میں خرابی ہیں اللہ ان کو درست فرما. یا رب العالمین جو مقروض ہیں اللہ ان کے قرض اتارنے میں ان کی مدد فرما. یا اللہ ہم سب کی پریشانیوں کو دور فرما. یا اللہ اللہم ابطل السحر، اللہم حل كل عقد العاشق، عقد المرض. یا اللہ بیماری کے جادو سے محفوظ فرما. یا اللہ بیماری کے جادو سے محفوظ فرما. یا اللہ بیماری کے جادو سے محفوظ فرما. یا رب العالمین بیماری کے جادو سے محفوظ فرما. یا اللہ جو بیماری کا عمل ہے اللہ سے محفوظ فرما. یا اللہ جو نیا جادو کیا گیا مٹی کی کچی میں اللہ اس سے محفوظ فرما. اللہ اس کو باطل کر، اللہ اس کو باطل کر. یا اللہ جو قبرستان میں جادو دفن ہے اللہ اس سے محفوظ فرما. یا اللہ جو قبرستانوں میں دفن ہے اللہ اس سے محفوظ فرما. یا اللہ جو قبرستان میں دفن کیا گیا اللہ اس سے محفوظ فرما. یا اللہ جو کھلایا گیا ہے اللہ اس سے محفوظ فرما. یا اللہ جو قبرستان میں دفن ہے اللہ اس جادو سے محفوظ فرما. یا اللہ جو قبرستان میں دفن ہے اللہ اس جادو کو باطل کر، اس کی گروں کو کھول. یا اللہ نیمبو کے اوپر جادو کیا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ شیشے کے اوپر جلا کے کیا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ مٹی کی کچی میں جادو دفن کیا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ قبرستان میں رکھا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ کسی صحرا میں رکھا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ جو کسی صحرا میں رکھا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ سمندر میں رکھا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ جو جادو سمندر میں پھینکا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ جو سمندر میں جادو رکھا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ جو سمندر میں پھینکا گیا یا اللہ سحر البحار والانہار یا اللہ اس جادو کو باطل کر. یا اللہ جو پانیوں میں پھینکے گئے جادو اللہ اس کو باطل کر. پانی میں پھینکے گئے جادو کو باطل کر. یا اللہ جو کھلایا گیا جادو اللہ اس کو باطل کر. یا اللہ پہنائے ہوئے جادو کو باطل کر. بالوں پر کیے گئے جادو کو باطل کر. یا اللہ جو ناخنوں پر کیا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ جو ناخنوں پر کیا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ جو دفن کیا گیا ہے اللہ اس کو باطل کر. یا اللہ جو دفن کیا گیا اللہ اس کو باطل کر. یا اللہ جو قبرستان میں سر والی سائیڈ پہ ہے یا پاؤں والی سائیڈ میں، یا اللہ جو سر والی سائیڈ پہ رکھا گیا، سر والی سائیڈ پہ رکھے ہوئے جادو کو باطل کر. یا اللہ اس جادو کو ان قبروں سے نکال دے اللہ اپنی قدرت سے نکال. یا اللہ اپنی قدرت سے اس جادو کو اس جگہ سے نکال جہاں پہ جادو دفن کیے گئے. اللہ ہمارے قبرستانوں کی بے حرمتی کی جاتی ہے. اللہ ان مسلمانوں کو ہدایت نصیب فرما جو قبروں میں جادو رکھتے ہیں، قبروں میں جادو رکھتے ہیں. یا رب العالمین یا اللہ ہم سب کو شیاطین کے، جنات کے، ان خبیثوں کے شر سے اللہ ہم سب کو محفوظ فرما. اللہ ان دشمنوں کے شر سے اللہ ہمیں محفوظ فرما. یا اللہ ہمیں معاف فرما. یا رب العالمین ہمیں معاف فرما. یا اللہ ہم پر رحم فرما. یا اللہ ہمیں معاف فرما. اللہ ہماری چھوٹی بڑی غلطیوں کو معاف فرما. یا اللہ ہمارے والدین پر رحم فرما. یا اللہ ہمارے عزیز رشتہ داروں پر رحم فرما. یا اللہ جو دین سے دور ہیں اللہ ہم کو دین کی سمجھ عطا فرما. یا اللہ جو قرآن سے دور ہیں اللہ ان کو قرآن پڑھنے کی توفیق عطا فرما. یا اللہ جو بے اولاد ہیں اللہ ان کو اولاد نرینہ اور اولاد صالحہ عطا فرما. یا اللہ جو اولاد سے محروم ہیں اللہ ان کو اولاد عطا فرما. یا رب العالمین ہماری ساری دعاؤں کو جو مانگ سکے ہیں اللہ ان دعاؤں کو جو نہیں مانگ سکے اللہ ان دعاؤں کو بھی اللہ تیرے علم میں ہے. اللہ تو علیم بذات الصدور ہے. اللہ ہماری دعاؤں کو قبول فرما. یا رب العالمین ہم نے اخلاص کے ساتھ عقیدہ توحید پر قائم رہتے ہوئے اللہ تجھی سے مدد مانگی ہے. تیرے نبی نے فرمایا
اذا استعنت فاستعن باللہ، جب بھی مدد مانگو تو اللہ سے مدد مانگنا۔ اللہ ہم تجھ سے مدد مانگتے ہیں۔ اللہم انصرنا ولا تنصر علینا، اللہم انصرنا ولا تنصر علینا۔ یا اللہ تو مدد کرنے والا ہے، اللہ اپنے بندوں کی مدد فرما۔ اللہ ان جنات اور شیاطین کو اللہ ان کے جسموں سے نکال۔ اللہ جو تیرے بندوں کے جسموں کے اندر داخل ہیں اللہ ان کو ان کے جسموں سے نکال۔ یا اللہ ان کو ان کے جسموں سے نکال۔ یا اللہ ان کا جو اثر جسموں میں شامل ہے اللہ اس اثر کو ان کے جسموں سے نکال۔ یا اللہ جو ان کے جسموں سے نکال، اللہ جو ٹانگوں میں موجود ہے اللہ ان کو بھی، جو دماغ پر ہے اللہ ان کو بھی، اللہ جو دلوں پر ہے اللہ ان کو بھی، یا اللہ جو دلوں پر بیٹھے ہیں اللہ ان کو بھی، یا اللہ جو پیٹ میں ہے اللہ ان کو بھی، پیٹ کے اندر تین بیٹھے ہیں اللہ ان کو بھی نکال۔ یا اللہ جو باری باری آ کے سامنے اس کو عائشہ کو تکلیف دیتے ہیں اللہ ان کو بھی نکال۔ یا رب العالمین جو بار بار آ کے تینوں کو باری باری اللہ اس کی والدہ کو بھی تکلیف دیتے ہیں اللہ ان سے بھی محفوظ فرما۔ ان تینوں کو نکال یا اللہ ان کو ان کے جسموں سے نکالنے میں اللہ ہماری مدد فرما۔ یا رب العالمین ہماری دعاؤں کو قبول فرما۔ یا رب العالمین ہماری دعاؤں کو قبول فرما۔ اللہم انصرنا ولا تنصر علینا یا رب العالمین۔ اللہم صل وسلم وبارک علی عبدک ونبیک محمد صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ طہور انشاءاللہ، سب بولیں انشاءاللہ، بإذن اللہ تعالی انشاءاللہ۔